مقعده وفي نانيا جور من كتفهم كده تقدر نيسو هدي اتكينج تاي مكو جو حجينا يعني انا دريركا كصوبه ده صوره تحكم يمسنا تاي دون كينكي لولا شو عنه هناك سن هناك سن ألبوم مدان وحاك جرو أنا هولان هرو قبتي إيو احتر كيغا أذيغا وادي دورتي إنا نقضو قعن يرها قلاكيم هال تليفون بردوسر كا إي داركتر كلي ودر لهنا فلنك أغوهر إيه قبدان أتريش أيه كنقون إيسا مركز كارينا إيه كترينا إيه بس كتنب أيه سارا عايا I'm going to go to the house. مصير اول قلبي اديك ايشن كوغد ان ما جرم يا ايشك يا ابو محمد يا قاعد ويا ما سنت يا حبيبي ها ان واحد لقى قبطه واجيكي يلا الو باي يا جيكي ده يا حبيبي يا جيكي يلا ناكمو ديلو ستال ناغاتنا اول ديل لك بومبلو لي بولو ديلو سان عم سو جنودينا هكا ما تاي بومبلو يا بومبلو day ani bombal waxa uu leeyahay naaga hanan nimanka waa dheeleenno ay muu bogi nak bombal dan kaliye waata yalla وكي الحراء عمولة ما غاي وعيرة الشغف ده نكا كينج الله جيكي أدي هذا سوچ عليها منه حوج على وين نكا نحك جير حباب كينج لو وضع أيا أسيق أسكري كورني الدولة إش بلاكت سباكش جون أدي بحنكو يدينا يا مرتاسان وقرب بلان هاي وإشترك جيركي سحسن يا جيكي بحسان دي إنبوك يا يلا يلا حفلة أرضنا يكون مات يا أبو مين مين borsan leeyu sarid ana horo qaadanay igu sarid borsadan ana kaaye borsadan ma aqri adun wadani borsa kaba ma hawso gadweysin ninan ko gooyay aan doorman gooyay fiiri mara tani ka andilo ee jirki ismuuna tara anaga Sunday. Sunday.
badroonigeyga wixii lakiin loogu bixiyey lakiina waa nasiib qofka dhib kastuu galo marmarka qaar nasiibkiisa ayaa saacida isaga Integele, manto wa kwaista, kaharwe si wa kwaista makasha ba. Kibir ka yawa matakana. Anaga kibir ka kabada na kofi hai. Lakin manta labago anmida kaadane. Ama waha nukone. Naak reher, ilmo kudahda shan nukone. Ama naak waha nukone wilige ea dalimbo. Mafan tahadal keiga. Manta mel at gali sid malaha. Ga ante dat kujurta wana logu tarbiyena abba. Integele. Shaqo ma shaqo leed ana joog wiilkayga adiga baashan qabo adiga kale wiilkayga noloshiisa way burburaysa gabadhana way ka tagaysa dabniman ku dhameysa wali imaawaya waxaan rabaa doorada inaan dudubo aan siiyo si aniga macna li doo khatar way ka saxda ana joog ku dhameysa ma isa door sida loo qabto basid waaye maxaa qof banaanka ugu soo qabanaysa kalaa ma ii keenno saaxirkan ninkana saa ii keenaye wariye adiga maxaa qof weyn sooshaan hooshaan hool yar yar waa usan u dirsaday towa weynaan qabaha animooho hool fudud mu dirino arkahe idinka arki doono wixii meesha ka dhacaya iska fiirsha hooshaan iska wada hawlgala jira Wariya ma dhulka baa kugu jaraad urbunyo Gacali adiga news kale ma fiirsanay ani musalka qiyaama raba ii geyno oqtugaaye ayo ayo baraji marata action ku jira hada arkay Uriya Abi, anak musuh silkan mahano ke deshe. Beraji sama nunggu daftar berka akan berada baktiyo. Malaqo anaga doorada leelahan qasaara anaga iska malihin ninkaan ayaa iska leh haafadaano dhana asaa baduuji anaga maxaan lagu haystaa marka haasha sadraday doorada adiga idreesid jajabka haafadaha qortiga gelinna miya arwa qoftan wa qaldan ku hisaabtan adiga haafad ayaa burbursay guriga dudumisay aad guriga ma cusbaan hor mo dhisneyno guri cusub hadda dhisay sawaa Sheega hadal fiican ayaad ku hadlaysaa adiga. Ha, wariye been ma sheegana runtan sheega. Sawaa. Ee qasaarada yaa diiba? Yaa kalo diibi lahay. Oo, garacda joog. Asaa diiba. Oo, qasaarada sheegtaan wajiga lacagta lacag saan u fadhinaa aniga. Ana ka u dheeraba. Awoowe. Horta qasaarada ma qawa hana weydiye bal. Ma qawa. Ani ma fiirinin be. Telefishin geedan waa jijiwi ninkan waa baduuji sawaa. Waa asraadi ma lama alfarijeer kan ku iri. Ha? Maya, macnaha ninkan wuxuu sheegay beentiisa waa asoo tuug amal gurigiisa ugu dhumaa inta halka tuug madayay. Saasan ku garacay alaabta ku jajabta ma aanan ma jajabinay aniga. Ani wuxuu ku hadlayay tuug markaa qabaleysa adiga ma booliis aad tahay. Marka wax ku dheelo wuxuu leeyahay aniga dadan garab siihay.
adiga kaali ma wax ka dhiibtid waa saaxiibkaada ka dhiib qaaraanka wax fiiri saaxiibo ani gabadhan aada ii dhexgashay fiiri garbay hadda jug igu siisay adiga waa ka weyn dee qofta isku xusho kahay haddaan ka weynahayna jecel ma jiro war ani gabadh waa jeclahay adigu wax samay fiiri saddex tuga u diray qashqashaada leeda kabanada tagas atooracod waa ka celinay taas baa kale waxa aad si toosa markaa uga daawan kartaan saafifilms.com tuugadan waxaa kugu soo diran taqaana adigaa shaarbaha weynla kugu soo ajuus iyo xunka haddaan ku qabtisan kuu galaya anaa kalmaa saaxiibe cadow waaye cadow bas da bas intaan ka badan waa ka badbadiseen khasaaraha idiin geysa waxaa ka badan bacayda ii geysateen wax aan dhiibaa mala khasaaraha idinka suga bortako maxaa waaye miska khayleysin khasaarada alinba waa gaartay t v ga waa laga jibiyay remool qaleelan jeebka wata mujadino laakiin runta makii nii sheega habi ma arkino dadkeena gobolka dhan garab mana siiyo bee maa nigi sheegayo runta sheega habi garab mana siiyo mideeda kale haddii aan dhahno afar beri kadib ninkaasa aroosoya ma ogtiino habiyan wax ka gudsayan haddiin dhahno arooska yaa imaha yaaka ninki yaa dhooti ਅੱਜ ਖੁਸ਼ੀ ਕਾ ਦਿਨ ਹੈ ਆਇਆ ਨਿਕਲਾ ਮੂਰਤ ਚੰਗਾ ਬਈ ਸੂਟ ਪਹਿਣ ਕੇ ਬਣ ਗਿਆ ਦੂਲਾ ਬੱਲੇ ਸੂਟ ਪਹਿਣ ਕੇ ਬਣ ਗਿਆ ਦੂਲਾ ਕੱਲ ਤੱਕ ਥਾ ਜੋ ਨੰਗਾ ਬਈ ਘਰ ਵਾਲੋਂ ਕਾ ਨਾਮ ਨਾ ਲੈਣਾ ਸ਼ਾਬਾਸ਼ ਘਰ ਵਾਲੋਂ ਕਾ ਨਾਮ ਨਾ ਲੈਣਾ ਬੱਚੇ ਡਰ ਜਾਏਗੇ ਸਿਆਪਾ ਪਾਏਗੇ ਪੀਟ ਪੀਟ ਕੇ ਛਾਤੀ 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 ਸਿਆਪਾ ਪਾਏਗੇ ਉਹ ਚਲੋ ਢੋਲ ਵਾਲਿਓ ਬੈਂਡ ਬਾਜਾ ਲੈ ਕੇ ਆ ਜਾਓ ਹੋ ਗਿਆ ਜੋਤਾ ਹੋਣਾ ਅੱਛੀ ਕਿਸਮਤ ਹੈ ਤੇਰੀ ਹਮੇ
booliska waxa lagu soo qoray maanta nin hinta oo wilib reer punjaab ah oo gangster ah a maanta la soo weerara joornaalka lagu soo qoray gobolkeena saciid war maskiinka muxuu kale ogyahay meeshaan baahiyu ugu tagay airborka markuu tagayna waa la qabtay boorsada darooga loo geliyey waana la xiray kadibna markii la xiray waa soo baxsaday nin reer punjaab ema artiisa dhammaane ninkii uu dilay jagadiina saasuu ku aabiis wadnahu istaagi rabaa malayna laki aabiis wadnaha istaagi jurnaalkaas akhri laakiin hadda bakhtara loo wadaa cirbidaana jula waafii uwaaha halkaas cirbidajurnaalkan qof kale ma keenay anaa hubo habiyaa keenay habiyoon xaafadaan laga qabanin wadna xanuun iyo jirir ma dhammaanayso fidnadaan oo dhanna asigaa wado balaayo dhanna asay ka timaadaa haddii xaafad waxaa lagu qabaa waxaa ma xabataada iskugu heystaa aad jaceylkaada saaka gil saasaa u necowsamaho war arrinkaasaasmaahin aniga jaceylkayga horta waa helaa horta habi ina kaarta loo dega waaye maxaa yeelay meeshaan dhan waa ka diraynaa see loogu diraaqliga loo keenaa keesheekay caqliga lakii doonaa la dhahaa lakiina ma la helaayo meeshaasuu ku dhammaanaa fiirnikoweyn waa mashquul amaa jirta webiga isku kaadiyaha hooy maanta akhbaarta xaafadda ka dhacday ma ka war heesaa hooy goofo waa dhima rabaa adoogiis lakiin adna meeshaanaa joogtaa see waa inaa wax ka qabatid ma la rabo see waa wadna xanuunaa gaa waa dhimi hooyaa mago allo allo waa kana asalle madiidelno duqi waa kana maantana ha kaxas afku haya haddana hal kelmad is afku hayaa bes wax kale ma dhahooya maxaas dhahooya ma taqaanaa lakii abi waa kaasaa duq waa ohooya ajeeke maxaawa dadka intay u socdaan maantane waa la dudooya dukaamada waa la xiri dukaamada dhan waxaa loo xiri duq ma jirno cisbitaalkan intiidiida waa la yidhi walaaltinimo ma yaqaan idarisnimo ha saasaa la yidhi saas mii le taal intay loo socdaa dadka dhan waa iga tegayna isbitaalka ma la aadoy aad ma aadaysid niya waa aadaya adiga xogo intuu isku sii celi ma socon kartid tartiibtaada ya a hadda aadaya hadda waa kana fiirida duqaa tis oywa oo shafka asgaraacawa unuko dhan waa fushilmaynaa wariya arrintaa anaaba soo dhammays sidii aan joornaalka ugu soo qoray oo kalean odigana waxaan ugu dhaadhiciyey inuu xabadka garaacdo oo ooyo hay igaarkii duqa xaaladdiisa ma fiicno duqa wadna xanuuna ku dhacay hadduuna wiilkiisa arkay sakaraad loo ahaanaa waa kanaa wiilkayga anaga meeshaas waxaan ugu dirnay inuu noo soo shaqeeya joornaalkana maalin kasta dhibkiisa lagu soo qoraa ka waran singilina mar horyan aniga aan qalbiga ka saari laakiin calool wax dhaliyaan ahay mar walba waa igu soo dhaca xasuustiisa aasaa intaindiya aniga gaarti ayoy waa kane eber waaye duqo wadnaha laga haayaa wadna xanuun hadduu yimaadana dhib waaye dhallinyaradaanne hal qof maa laga waayey oo odigaan badbaadisoo wiilkiisa u keento jac kuwaan dhallinyaro maahayna iga dhaaf odigaan wiilkiisa hadduu waayo sidaanuu ku sakaraadaa annaga sharaf maynoo tahay marka habi adiga go'aan maa ku gaartay inaad baxdo oo ninkaas aad keentay ii sheeg bal haa aabbaana go'aan ku gaaray inaan baxo oo ninkaas aan inta keeno go'aankayga waaye maxaa yeelay odigan maskiinka waa sakaraad u yahay wiilkiisu waa u baahan yahay ar afkaday haddaw haa leehe birina wuu ka baxaa oo masocdiyou leehe waryaa waxaa ku hadlays ka fiirso aniga balanaan qaaday balantaan qaadayna waxa uwaay lakii anoo meeshaan keenin inaan gobolkaa lugteeda soo dhigaynin balantaasna waxaa idinka qaaday ninka la yidhaahdo habi ha noolaado noolaado noolaa adinkana ha noolaado laakiin habi waxaan ku weydinaa waa salaamadiiduce laakiin see kusoo wadaysaa qofkaas adi yaa basaboora loo baahan yahay adigana basaboor ma qabtay see kaa noqotay see ku baxee markii ii sheeg balan war adiga taasaa ka cabsana anaa jooga saaxiibkayga cumar shariif jeegaa jooga asaga wax walba soo dhameen ee aan intaan beesa ka keenaa wixii beesaha ninkaanaan ku shubaan ku qalash gareeyey waxa ahaayana ma lahadda waa runtaa maadaama masiiba as yahay oo masiibadaadna dhex taagan tahay yaa maya masiibada oo ninka xalihaysna dhex taagan yahay unug inaan beesa iska aruurino waayo anaka iska aruuriyeynaa bees haddii lasoo aruuri haddaa ninkaan keligiis ma baxaa dad in lagu daraa la rabaa ninkaan keligiis ma bixi kara mas-uul maqaa qasab waaye ninkaan qof raaca inuu helo
Rangila way, rangila nasraha mo asa iskabul eh, say way. Aha, rangila yung utara. Rangila ha. Asa iskabul ingris nung yung kana. Maya. Ani ingris makani. Mala suudani. Maya hayi shegina. Sahibi aros ka guga angal. Watigay, say way. Rahni ka raha mo iskabul atay so. Adik mo zila, dadka alosha kurinu biskada. هذيك فيري ما لاسك الصعود لا ايك هذا ايك هذا تتكا واحد لويت يا ما هنا هيا فيري اباي النمبر كلا بعضها ربنا انت هو صوصو السوق بل هذيك دتك عن كان في ميلان ور هذيك مقالة وصعودها باتي ومصعودت سيدقال عملا هيا يا الله واحد يقول دعي وامح استوبيد انت ور هذا يقول دعي يا وانا قلتك استوبيد يو 1 اي 2 3 بضاي هذيك Yeah. الباب غلطان أي ماتين الباب كات النمبر تضرب تجا هذيك ما هم yeah. سوي أنا هل النمبر أصلا وضع النمبر لما وضعنا ساحب لما ورك هبديني الأرض النمبر تضرب تجا يقرسي يقرسي النمبر تضرب أوي أنت أوي كاري كاري واك أنت واك نوض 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 أنا واك أنا أنت واك شوكر إيه قبل واك أنا سوي نوض قالي اجبت اجبت قولوا سا هذا اساس ماهن ادون كان اسبدل يمد مومباي مومباي لو بخي دليين دليا ها اساس وامي الا واحد ورك قولوا كذا مدرسه الجنايه لو بخي بسريني ولا بدل ما هو قصو ايش ايشك دك او اجب سرمين استراليا كدح انا قال استراليا اجب تقصد انا وانا علم يلا في ترحيل يا صاحب وانا صعد انا وصلنا انا قدها يا ما انا واشلان دا سيو دي سنتاي دي دتك ما قال انا جوغن حريستا تي استراليا انا لسينا قربت هل مالنا وحن كو جوغن لسفير فير صحونا كان بلدك سو وريغينا ما قال انا سو كلا فيرني انا سيو دي سنتاي وانا موالنتاي لوغ ملو باهنو روحي ودنا ابر اه قطار يريح لو ترن ابر واي واي دمانيسا مركا خوغا ريلاكس ان لا سميه واي جيفو جيفو بر جيفو صبح مقال كان كوغو سو وريجين انا كان نيو جيفو انو ما ترى ولي جيس بونجاب كما سو بخين مقال كان كوغو سو وريجين او كلي جيفان كو داي هاي اوي بلا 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 ورم حسا ايلا ور اوي توك بخ فير بلو إيتاغي يوف اي كبا اوه سيغي توقع بح هبي اوه وركن سان هدان كوهايو بنجاب نمو نوخو كري استرالي نما هذي كري البلد كان عادي ماءها توك وريدك ورتوكا كالي يا خوتم حواتك كالي توكا سناتي كالي مساكين بورسوك صدى في مياه دي يوسيو كم بورسو سوسيب سوسيب برايا فوق نعطي واه كان بورسو ياه
واكن توقع واكن كان أنتوا ما قصعوا إيه صار تسير بس ده بس بس كنا هاري كده بوريا بس كده بس كده بس كده أنت أنا قفل ربان جابتها وركيدا كفهم قلبي جاي انه حسان قلت هذه ما غفته واكل كشاني غدا ماشان الله باب الجبنه وهو انه ماشان كدير زعفك ايه ينوي ديا فيري ماي فرينج ماي فرينج اس هي دوب عقال هام اس ماي فرينج هي Stop. Frank, kalau ini, kan alas kaki ya. Kata, wakil, wakil saya pisau kan. Kalau. Oh, kurang badara. Oh, isahnya kok agak setelah dah. سأقول دلاري إسا أعطيني أنا قارتي إيجري أده هلا أولا لا تبعنا قد هلا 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 ما حقوه دعي ما يحقوه إنت المرا واوري ري جيت كان جكسي جيت كان جنبلا فوقنا جنبلا فاليسوسي لكن قسارة بدل ما دعوه ما يا قسارة ما دعوه أولا فيري أنا تاتو ما سمي صرفتي يا ماشي محاك صوتونتي ماشي أنا سيدك كان وقلاته ها تاتو نفس الكيسكاز عربي صور قروح بدن لا ها كسم يا سيا في رولا مال عروش هو بينما كتالني ها حقك يا لابا انا مال انا سحارقين يا قلت لك قلت لك قلت اي ويدينا يا مال اني كتالو صاحبتي اي حفلات قبطو اي شو بينك سمي ستار اي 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 سمي سو اوكي هاي باي باي اي غير نقول جينا غير هاي خلا غام غوري أيضا موري سيدان وحيد البطي الصبر على شديد الغقر ووناء حوليب أرمي حيوانا دا حاد حق الشيء تاكسي يا أخي يا تاكسي محاول تاكسي يا أخي بلد كان واحد أكون معي تاكسي بن ملا أركاي واحد لا إزدال أردائي أذيك إندي هدا جوغي له باورتو حانكو دا لفت مكو سيساكو داين واسكو دعيلا يا أيضا ماشان عادي ما تاكسي يا اخي محاو باور لانتا وحيد ايش اوكي ايش صح هذا كور وين هذا كاس جدود كما كوري باور كاس جدود كان ايش ايه باور هذا مساله هذا ورقه سكب حي ما كوري ها اي مايا ها ما كان هاي سوقي بسرعه بسرعه ايه لا صح انا محسبين صح بس خدها في الصبعه مركان حق تكلم على باور كان كرك مركو كعي وحد هذا نم مكانك وهندي خطر اي جوغد صار لفت كهرين قل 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 حقول عيد مكا عيد غارق مامح اقرا على هذا هاولا وح مشاكل ما جيرو اهن مكانك انت يقترع الى صعدو شو مو بتاع ها ها وايك مكانك انت انا وعليكم السلام والله سمينا فر فر ماي ماي انت علا دماء قدها ما بنانك بنانك علا دبنانك ويوك هذي هاد بنانك بنانك ويتدور بقى بارك يا نصف اوك هادي اوك هادي اوكي هادو نيسا مالا سوك هيرك دو هيرك دو هادا كعي مارك كعي واقع ساي ها كعي نو اسكو دايبال انا كعايا معقول اوكي واقع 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 ساي كوري خطر مين جريت دا از جريت هاي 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 از جريت ارهابي هابي
كان متو ساينا ما اهن واي وريريان ابتام قولي با احسنتو احسنتو مرتا ها قبا هاي كان ارضي اللي وربت واسمع سي سي فيري بورسان مسك فيري سيدو هوبي هوبي ما حد فيرنا بورسان ابر وايبه بورس ابر حد مسكين كاس سحون وقر على ايش مسكين كاس توك واي انك ولا سي ابو كفي احنا دو موجود هذيك دت مسكين ما تقانا اذا توك يا توك ما سمع انت توك محن نعبان وانا قرين ايانا هاي سو موجود دت ها قريسات اي جنب سوق قبتها بانيقا مقاله ان انا كسفي ايا ربا فيري تاسن ان انا ادوا لغا في عيا توك وسو توبكيني كرا وحنا ما اسكدا فكرا وسكدا فكرا اديك توك ما بكرب سينه يا اخي توك دان هدي او غعمها لغا جرحتا افكي وحكو كو قادايان مرك لو ما نخريستو اني كو حنكو ان كو غار مقاله ان توك دان دان ان كسفي هل هل ان او سو قبتو اي دان ان كلا سي سي باربا حبت حبت او بخي ودنك صاحبه محمد
waxaaba gadka aniga aan kaa galay oo aad iga goynaysid anaa kula socday gabadhaa iskaraacday aniga dhan waa ay wareejisay naftadna ii keentay aniga meesha oon jooga iyo meesha hadda aan joogo riyi xitaa inay tahay run umaleeya aniga run riim umaleeyba gaali soo bax markaa haddaa iga fakatid aniga waayab saaxiibow horta hor aniga meeshaan xan u imaado ma taqaan or meeshaan wax keenan ma ka siin maxay keenay ii sheeg bal saaxiibow aniga nasiib xumadayda ay keentay adiga nasiib xumadaada kama leeday aniga nasiibkeygaan ka hadlooya ii sheeg sababtaan u guursaa ma ii sheegi kartaa horta adi madax adeegaada madax adeegeyga ma aha ee gabadhan guursan lahaa banjaa ma joogtay intay joogtay anna banjaa wax waranaa ka waran dhibkaasaa jira saaxiibow gabadha ejibtaan ka wadaa banjaa baan geynaa awoo waan tusaa awoo wuu igu daraa arday soo yidhaahdo war howshii lagu dirilay horta gudubo ee nawad meeshaan naga wad australian aadno australian aadno hal biri ka hore aheed inaan inta imaano madax adeegaadaysaan oo dhan ku dhacday alaabtii dukumentiga oon ku raadin lahayn ninkaas boorsadayday ku jirta adaa ka bixiyey maxaa ugu bixinaysaa ii sheeg war adiga waana dhibadiga maanta o dhan maxaa la baqbaqbaqbaqbaqugu jirtaa warkar naga tartiibi wax walba baan xalina dadka waxay ku dhaheen beri galabta u imaada wax walba aan fiiri suana wax weydiinaa ah I'm happy yes I'm king friends ah king friend king ah adilee waa isbedeli ninka yaarbeledkana askarti xitaa waa yaqaanaan ku dhahay ninka king mulnaay asaa weydiiyey horow iga soo waday hadda gurigiisa uu ii wadaa ka waran laakiin hadduu igu soo jeesan lahay meel iska saari lahay cada weysanin dadkan oo caddaanka haddii kale ma kala bixaysin adiga le waa saas miya hanadaji nadaji aba waxaa ku hotel nala keena ka waran war hotel ma ahin hotel maaha guri waaye guri I'm not asking for charity. Just tell me the price of your casino. It's my bread and butter, King. Everyone needs bread and butter. But only when they are alive. Hey, Kil. Hey. Happy Ayimit. Rangila or Sa'la? Rangila. laki saaxiibkay yaraanteedi ma xasuusata ani adig inaan wax isla xadi jirin lacaga xadi waa ku salaamda maasha saaxiib xabadka isaar habnisi kaalaan ku xambaare ilmigu waa ku baryahay caadi madii saaxiib saaxiib fiiri fiiri a adiga maysan maxaa kasoo doonta ishe maxaa kasoo doonta macataa rangiila ila socda fiiri soo ka duceyso waa ku salaama waa ku salaamaad dumaashi meeshaan afshin leeg socda bee jeceyl goormo bilowday maxaa waaye indhihiga zuumaba galay bee ani foka galay wax maujeedi rangiilaaigamiya feri wadaagayo horta xilligi waalidka ay ku soo koriyeen waa la dhaaf hadda waxaa la maraa xilliga adi aqaadiyo warka si fiican ee tu barta adiga run haddaa sheegta warkaaga okay u noqonaa saas waaye sheekada ay markana keen hadda aan soo aan baxna soo aniga meel un socdo meel uma socdi maaha da baarlamenti iska dhaaftid ha noqonin balan laawe dadka sigalsingaha balantay qaadan waa lagu daydaa ina kenniyo soo bax hooyada ayo abbaha kuu baahanyaki happy horaan kugu sheegay warna keenan ku dhahay war aan kaa maqlay male macalinka arrintiisa ma maqlimniya waxa uu yidhi hal qof xumaada qabiil dhan uu ibir ka dhigaa oo budo ka dhigaa marka deriskaaga xushmay yaki sida ma ku daynay si ku dayna ma kaa tegi karo waa i raaceysaa waa kuhappy jogso haddaba kusheeg intaanaaba ii dhinneed heer maanta waxaa gaartamaya bistoolada laigu qabto oo bistoolad igu faantiin ama weliba tolka ah eri tareweesaas kula dhashay waryaashe walaalkayga ninkii shab dhaho anigane shabaan dhahaa bistoolaan ku canaanaa maanay si kale mahay bistoolad maxaa u khaatimkasay shiish inaan ku barto waana ku bartay actionkaba isma lahan rangila
سحبك هذا ماشان ككحي مرضم بنا يوسف اسكتين أنا إنه هو فانسيو سوا هذا سوا كاس اسكدا فركيسا اي اني سورا انا لا كيو نسو لا انا لا تسمع حن كل هذا اي شيء هذا بحس ادق لا اسكبح ميل مو سعد اني هرت ادق سفيحني يدغيسو انا دولده حن كاغ سو ودني سي اي كاغ نست دولداس واخ كلا ما هين سياس لا وا ويلكي اوغو لكي هو دي سابيس اللي انت كسعت بنيا بس بما ديرتا لكي أنا يقولون جينين ماشس متجاي ديارة داس نمر عقد دكان إيشان كده أنا لكي سارن فيري متى ذكر أديه قفتو أروس كسوق يسوق قفتاس أوتا سك جورسو برفلو كسوق أتصور ورا ذي مسك هذا ما بس كحكي قبتا يا أروس كين سول عن تا كده أنا قفتاس مرو البوي سوق يساله لكن أديه أوهوش هذا جارين أنا كام هراي اوكي نكين تركينا دونينا نكين يا خواك بريا مردم بس عود كره يجرين قرب ور أديك مصلح هذا هذا وين موجود ذو خابك توه كات أديك دن انت استركي كان لسيا وتوصلنا إدافع فير هل مدام كوشي كا ماشي أنا كنا خاكي حتى كنا خاكي ذي أنا كم كوار كاي مالك كارا دينا ما هي هي أنا كابر دوما هيفو مورنينج يا وحي تري إيفنينج إماو إيفنينج وايمت هتو حن كهربا ألبتي ذي نسيس سي علابتيده محي فيرنيسا ور ماشي علابت ما ماشان ماشي بوكينك وا علابت هذا حقك فيرس ايه تا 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 ماشي دين تاغو انجليز كان لا يغربا وخي هاي انا وا خوبي وريا يا واي توك توك نعل هل كان معك قبلسا وريا أنا قد دكان كيس كورة كاميرا أيه وحيرن بوليس كده وعنا لما تقول خجودات أيه كوه خلنا يا وانو وحيرا يا هذا كده نبو محلك كده خلنا أيه شيء إذا بتاك وير ماشي أنا أيه فرع مي أنا هبر يه كريه ده صوت أسكت وعز حتى علي خان أرتور ح حدي ما ليس شيء أيه شيء توقنا توقة أنا ما توق ما هذا إيه محلك كده عادي ما يبعنا ماشان قريبا مقوم موقته نركي إلى بورك ووزو دحتك متكو أنتو إما دينا لكي أدهان حرانتو قريس نووزو باش مارك ماشان اسك جوغا باهدي قابت درتيدا توقو كولا كالمانو ايه رالكو مركو باهد توقو أنا دوكان كان أيان اسك قطا مارك سكورت كاميرا أيان كحيرة ماشان بنتام اسكورت كاميرا إذن لديه أيان كعبسد عنيقا ها ها أنا لا كفيري شغلك عن فيسبوك هين مقتد مي عادي يسجده ورأيك شغلنا أنت ما يستير هذا كلام كم من قرمة فيسبوك قرر لا كفيري فيسبوك إسكناف هاك سلام هذا كنا another one of your special roses it's the only place in the world I'd pay $100 for a rose thank you it's lucky for you ويل كي ها كان عن تعون وركان صاحر ويا كويري ما انت محاو كسوغا من صاحبك صاحبك انت سوغيسد وقت ويا يا كويري كان غدا كسوغ حتى هذيك باهل كويس درتي ايا توك او سو اكاتي انت كنت من شفتها يا دو كان يسا قري لي الليره يفرس لك مقنانه حي ويا ترتي ما دو سعوت ادنيو هو علمت تيمي وداي سو واركا انت خسارين وحم اركاي ميوش وريدي خيره انا مسكين كو قريب ودن كان كو هاي انا يا ادي قريب ايان اسلنا ودن كان كويتا ايان كنا هاي ها مرك انا اسو دويسن ايا في عن ويلكي بنت اما انا مسكين ايان استا ورنتا ورنتا دد كو ودن كان جوغان مرك ودن كان كلا بن دياس بر ايان دهايان نيو ادوغو حنن سن يا كودي ارنتان مرك انا دح غشيتو ادي هوشان يا كو شيغا ديغا حكيتك ما غسين شك دوخاي شيغي adiga ina iska tagtay tuu hooshan ana dibiray adiga adoo ina u tagtay tuu abu maano adiga kala waxa arintu waxmaahi aniga ma ilaaw kartu leena
قفل بحجة عليها ودن كيسة إنه كل هبطه أنا جوا نحسس تاني جوا مكان يرى أبيك أنتوا صوتوا أيو بيرة يجوا صور رجيم جري بس هذا هوشان فوشان عن قلة درتت أيان ودن كيو أقول لهم ولا أي ما نسمع كر هوشان أنا جوجي أو أنت ودن كيو أقول هبطه ولا في عني ما بهدي والدين تلا صو حسستي والد كوي تو ودن أيان إن كان كين الله يرات سناي بوليس كده وليبا ها كوي تبان كاس ودن بوليس كده واحد كخال عن مالنك نين غترى ولا قدم به. أذيع أنا وحذل كان لطمن. دت كاسحون. إلى مشى ككحيد سامها. هوا كحينا. هوش يوضان لحن ما لدت كم محمد والله في عنا زين كرا. دي لو بعضه. آه. أذيع محاط في عن تهاي. أنت أنا وناجا يتصمي. آه وناجا وحوا يتنك وناجا لقرع عم وقت المركة. هل من مكوش يا قاضي؟ أنا رنتي هويد ما أركن. لكن هو عن فلا. هويد السيرة ذكر إني أن حارس بدنته. واكنا ماشي هكعين عن داي واكك عيب هدي انت كرادنا هابي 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 توك بعد هابي وريا هندي ما لك جلسة بوليس بوليس وين رالي هاو بوليس وين كي بوليس وين صادق له كان وحوله أقيلنن أنا سينكو هلا مرك هابي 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 ورير واسام مالو هلا هابي انت ما جيت انا محمود حاج سوي انا محمد حي ادري لو كان محرتا ما حي وريرني ويقول ماشي انا كجر انا مالك متي سالك كان رادي واكو انا ما يوالي يعني خالد ما دايران انت سكاي غير هاي تقول لازم كجر ماشي سنت قراي ور ادي قال ما حتى ارت بن ادم انت معك شيء في سوس عنك انا كان اه مرتي سوس ما في قواي كان 10 دولار واه سي وما ادم مودن ادم مودن ادم مودن معاني هاي ها شاكد الدكان قدو ما يسوب الدش انت كنت الدكان كان ويلكي ها هوي هوي معن ها كان يونوها ها كان ساحيبكي سوق سوق ادي وافي عند ساحيبكي واني كان نكا كو شيغا او اي مقنا ورتخان ابا هو اجي هاي ور الا هوي دي سوا غريا شيب شيب شيكا بي كانت ورتخان مكا ساحيبكي ساحيبا وسينا شيكا كدنا كترتيب ور ايغا عت سوك انا دقي و شيغي ترتيب امس ور انا في سو وريريان كو يارا بوركا ما هي دهاين اي سيرادك مانجر مانجر اي بلاي شيغي انا ما خال مانجر كنا كره هي بس بس ير بورا جير كولا بنتي سو لو لو سو مراي هي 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 هو صار اسع هي كو داناك غير مرت اي لاف يور ما انا قلبي قد وجل عين هي مرك اديغا وركدا اوتو خال سو ها هي هي واسو صدا ايوان كان سفعلو في رويل كيغ بان لو دون اهواي انا تشرحدان لو باهاي هاي ادريس كان قدان ايو كوغو قرن هاي واقرت هيا وصباح اسكلاي هاي صباح نينا اني دفر كو ايغسي او غولا لا داهي ما سكون كرو لغا حتى علي سيغ نوقدين ادي لو واخ كلا شيغي سو سوله كو جرتا انت كسونا اني كوي الابتنا او ايرفر كو هي دهن الابتاد ميل حفدان اي طالا اي ترتيب كذا واخ ما كا هلاوي بري سو لقي دهن هيا هيا ادي فيري انا بقي لي سما وايلا تاينا نستا لو باهاي hadar taan gurigeega tagaysa cuntada way kugu diyaarsan tahay hurdada adiga arabti ku hurid meeshaas waana ka saa gurigeega wajada furahan waa kana qabso yaan ku si arkinay saco hay waan ma saaxay hay hay wiilkayga ah hooy ha maanta amal qofkii siniyad ah loogu duceeyay wuxuu rabo wuu helaya anigana maanta waan ku duceeyay ma santaa fiyorahan adiga iska leh wax kastana waa dhaleysa wiilkayga ah انا ما ادري ايش لكن اديرها انكار وور بدايه صغر يا حاشا انت تطور بلانك واك شرحي اول بل اوكي ان كدي غدا ان شرح حال رايح غدا كل كلمه دونا مرقيا او اسك فيرنا سو صعد سو صعد ايوي اني دلهب هل كمان انتم انغتي افتا ما يدولك ايجيلي ربته واسبرا لكن واسبرا هنا انا موي موي اي لاف يو اي لاف يو دونا اديك مو بخبتا هل كو بيري انا تولا دي جوغا دونا انقاتي ارتقي يا ساري ناخوضا قدي ماشي ملاي لغي سوغا يا جوغا انت يا حسوبي يا حسوبي يا ساري خط ناقوح يا حسوبي مسكي سوغا لابتقي والا عني انقو دي عبرتي مركز كتب بلاي نان اقادينا اتري انا بجوي ملاي يا حس عليكم حكو عنواي يا اخي كبري انا قامص وانا وريس مسخ انا قواشي اهبرتي دشه يا وي استهوى جوكسو جوكسو يا ماي اسوق حبي وي حبي حبي انت سكي مالي كانوا وح مسخ صدوني هذا نيكم حكو سميا هو سلامتي الاخيارته اوكو سلام ولالك حكو دعدي ولا ملا بن ميا ايشك كان انت صلى الله بها استيريو امور شنقاني كيا لا سلام هذا لا انسك شقيه يو انت استيغا يا سو هلا يا اخي بس ماشي البنجاب ماهن
ايه استراليا ما فهمتك ادم بكله يا هيبه ماشي بنجاب مع استراليا هو انت تقر في هذا وساوس كله في السيوسا ولا اباها الله كلمه هل كمرو كم وقت بدك تدارك لها هرد اذا راعي اللي انت كسوته ايامه ارفع عاغ المي دلين قال اسك ارق نولش يكون لهين حبلها ريدو يو فرحت ماشي خجرت حبلها اللي هرقف وياهم قدها ويا ابي ماشي ده تكتك فرحت خجرته بارود حبت وهو البابا دبالو يا كلنا موجودين اما نقول له دبالو يا هرنا ما مصاحنا نقول المساعدية وكيف ما حنقول عين سدي لقوا هايا وانا ما هنا حق فيري ان واحد لما هرت رح بدو ولا قبت بدو وكفي عين ماذا حدبوا كقبها اللي دوبا وحر ما جبت ما كيف بدأ عيسى دوب كسر دوب كحر نال ما كان صن قل الله جرء أو حقل محله جرد ما قعد هذا الكومبا بالي هذا كومبا وقال كومبا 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 ما سكحت أبو قلي وقت سمع له حتى الجرء كومبا الله ما صباح النحوي وأنا أقان مداس جرد داس وقفك هو مغل كرا وإحنا هو أرك كرا لكن حركات هذا الحتة ملهان شاروق أن فيلك أن جامع كل عدينه شاروق أن وحنا كنا عفينه والبص جرا لسكينة أو عذر إيه وحدنا سد عن جاب ما فيل سن مئات سيربتا وفيل سن مئات عن جاب هاي سينما لي حد يقول عليك سلام ما مشاك فور الشأن والسينما قديه قال أنا وحباي ورجع موسى وهو أنتينه أنا هنيك ما هو بالبادية مصيبة ما له حقك شاعي لهذا فهم الله سيكوس وقارته وهو فهم الله أنا الشكلس عوقة تام حدا يا هذا مسكال سليم لبي ونفت رويا بعد ذي مغنية لبي ساعة هديكوا بتبذوا يا بين حواي موسى ديك وحسو بدبدو انا اوك انت وحسو جرا بورسكي انيغا يا فديسه كرسي يا فديسه انا خفت يربتي دورتا ديارن واه ها سيوا دورتا دور دور هابي يا هابي ورديل هذا النكان ديل هابي ها ديل ماي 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 بوسكي اسمه بوحين كريا لي دمباجين يا ابو هابي كريا ها ديك مالك ها هبي يا قلك البوسك اسمع ده عسات صوت الماء ما فيري أنا ما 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 قلك لا نوخ كلام حجرة اللفتي سوسا بتادي محجرة تسودي تحلك واستاهل أنا كلها أس أس نقا ما يا ما يدل هبي هلا دلو وانا أس نقا لا محلة تلا اللفتي سوسا بتادي لك حقش كلها وأولي بكرام سولي داس ما ما يا أخي دم بجينو أنت روح بوسك اسمع قلك ريك داف ودي كاس نوخ رح يمشي تلا نكان آخر حلا وانا قلنا ما نكان آخر حلا آخر حزرو ودي كاس حلا آخر حب بوسك يا بوحي أنا تابوحي أنا بوحي ويلكي واكو فهني واح عارب تزودن هدام فهني اذر واد ما سنت هدا دفهني ما دام اد هبي اد اطارتي انا قل واكو قرع سنة ويلكي ما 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 يا اخي دم بجني قداف يا اخي ما يا والغو اوكل يا اخي واحد واحد انتوا سمينين هاي واي هاي واسكو دبا ما يا اكد يجينا كان هلا دينا سياسة ظنو ولا فهمي نندن وحصو الله يا سليسا ولجدا حوكو سيدة كل وريكت وانا اللي وريكت وريدا وريا هل كي قد يجيسو ورح دان نكن سنة عن جينة تولد هورتي أضغو حارتة ونحنون نقول انتان ايشك
waa waanta adiga neef walaaliga magaciiga raaja ya allah ka bacdi qofka markuu khald sameeyo saale u dambeeyayse asigana waa jirinaale waa yahay yan u sheegina ninka koomo ku jira koomada markuu kasoo baxo la samaa xumaantiis markuu loo sheegay markaa maxaa isla walaal adiga kale ayaa ku ahato aniga waa baxa gobolka ayaa wax walba noo soo sheega warkii waa diidmaano ilmiga kale bilji wax ku faansiyo orda orda illa ay gobolka taa isaago anaba ka garda saahan jog You better put your fist up right now. One for the trouble, two for the bass. King is in the place, you better watch this face. One for the trouble, two for the bass. King is in the place, you better watch this face. Right now. sheegan xaaladeeda inayna fiicnaan oo marna inta u soconaysi marna inta u soconaysi oo ayna fadhiisanaynin ilinna waa ka daadanaysi allah inaan raadin oo ku qasbanahay saan ma ugu tageyno
خويا معن حاكو دعى حبي ايه ساعمل ادي على دين وسكاتيا محاكو دعينا على دين مي كينغ كينغ النقدي ادي ها سين هدات هاي هتا كركين واد اسك جرتين تين واد اسك خيرتي ما يوع كلام ما واود انا قلدنا برنامج يران لي اساس درتين كرك اسك خير ما كان تولد ولا تكرك ودايسنا عادي وي سيده ورن كلها بنا مرق قلد ما جرى ارمي انا قال قال شي دوني ادي هاي حاكو دعى حل مرغيس انت وحبيبي ما دحنا نيغا هاي معن ودنا ودن كيغا ان انا جوف كو قاجيسن ادا راشين اسيسي ابال كات ايغا شنه ما احمدان الاوبا نفتي ده تا وكو هرا ايشك ايشك واحد باهانتا واخ كو دبي ايشك انا قابناه وابلن اني كو كلسنو وكو بريا وكو بريا حبرتي حبرتي وكو بريا واحله ايشك واحله ايشك وكو توا واحله انا غا كو شيغا ارياده خاصو دغه بستولاد هويدن بستولاد كو تايسي هاي هاي برأيي قبل هذه إيمانة إذا ستحسن كهراني يقدم بيسي إيه قبل هذا يكون إيمانة سوارين فرح الله ما حافر هذا ويل كي قبل هذا أنا قولي تاجر يا إيمان ليسا يا تاجر آه أنا قودن كان ضدك تاجر نمضى لغو تريا أيان كميدة هين سيداس أيتهانة نينكي مركو أول ننتك ديفان تداني وي بابا هذا ويل كي قبل هذا وحانو شاك إيمان لي سيداس أيتها ستحنان سنو وحول باي أبوتو ماشي إذا أيام كسي جري أنا يوحان تيدنا قبل إذا أنا أرنت الله شاكو أو وحبر شديد أنت كصوتك تو هل كان اعتماد وحبر شديد ودماتو لكن وحكستو باب باي ويل كيغ هذا قبل إذا برو إيمان إيسا ولي بوحال صعود ننك أيضا استعلايين وحين ربطا إنا هل كان كنتو ننكاس نوان نرتاجر أساقنا الله عقلي adigana waad ogtahay guri yar inaan aniga deganahay waliba meel kale aan kala geeyo ma haya aniga taas u aqdar wiilkay gabadhayda haday timaad waxay arkaysaa inaan aniga fiir meelahan ku gadgado marxalada anani ku suganahay aniga gabadhayda iyo ninka guursada baaday ugu arkaan gabadhayda mustaqbalkeeda oo halaabaya wiilkay kale ناك جيتك فيورك وقدس ما بدرون نقول لك سن انا كان شقانا ونقينا مو اها شقال لما يسو شغل كو صاحب كي سو جيد الله مارك الانترنت كو اسمو قفوش الله انا يجيكي عم صادق ما نور في اللسنة قدوا اوسا قده هاي شمبقل دولار اسكو قده جيري ونك لما انتي هال دولار لسن سي جيري ساس بلا ادل ممي ان حقيس الا قلمي انك اسن نحوة سيلا سو جيد بس بس اقامس بس كحلا ايكي سيم حقو العدي اقيار يسيف يعني ايدي قيستة هذا الكيغن المغلى meeshan sharci hor jiray uu jiraa sida hoosha loo kala qaban lahaa ayaan rabaa hadii inaan idin kala sheego ma fahantay oo waxaan rabaa hooshiisa inoo qabto okay aniga ii sheeg haan qabanaa ay asikriis ma u sheeg mise doon kulli aniga ii sheeg la abu aniga ii sheeg maxaa la qabanaa ii sheeg haan waxaan qabanaa ii sheeg aan wax kala ma aha markii hol la isku diro awl koore marka la soo laabto wax nadiif isa la sameen jiray soomaa haye adeega waxaan ku dhiibay nadiifinta qaybtaada iyo adeeg ma jirtiix feenayo haa ma hada adeega darawal aan noqonay iyo darawal ah anaa khudaarta man go gohay ishakee raashin kaano kariyo soo cayliyeena oo cayliyeena waxa joog yah okay adeegana guriga asku iimaan guriga asku iimaan hayal gacanta si u fudud dafkaaga u fudud yahay ana ka shifaysa adeega asiga dhan baraka neegay wardiya noqdo haa wardiya noqonay adeega anigana maxan qabana leegu aadiye ahay maliyana maxaa laga dhigaa marka aniga awalba keen ayaan gacan yar u ahaa haddana haddan barmoosa ay duqdo lii dibay okay waan okay unoq gacan yar halkaan xabba uu ogyahay male pistol sifayo loo ku jiraa wiiligiisa qof xabbad kuma dhufan laakiin maxaa loo dhiibaa in dhow zamka yahay evid keenna markan asoo hol fiican qalahay adiga ninkan aqoon dheer u maleed keen ayuu wardii qaas u ahaa haye war ninkan wiiligiisa keenis bodikar waaye bodikar kisli anaga ahaado haye bodikar kisu dhaafa laakiin aad maxaa qabiyay adi maxaa qabanayay ii sheeg aniga maadaama hooshan aan isku xiray isku xiriin aan noqonaa soo ma aniga adan gacan yar ku noqonaa okay waay ay hello waxa aad si toos ah markaa uga daawan kartaan safifilms.com duqdo wixii loo doortay iyadoo isku fadhiyaane abu hashigil ma aha filim yeah.
dhegaysta shaqaalihiina maanta hawsha ugu fiicnayd waa inaan qabannaa gabadhaas markay imaado qori bistoolo iyo aflagaado iyo hadal xumo intaba waa la kansala ma fahanteen hadal wanaagsan oo keliya ka socda meesha waata sadir khadka soo gasha diyaaradda daybe bush hele intay ka soo degtay gabadhaydu waa imaatay aniga xitaa waa ku xiisay hooyo wiilkan buni ayaa la dhahaa ogsalaama adigaan kugu talagalay oo mahadsan tahay wiilkayga oo habi hay goor maa timid waa joogi waa joogi habi waa qurux badnaatay khataraa noqotee ujeedaa ujeedaa kaale buni waa habi wiilkan kaaga sheekeyn jiray habi wiilkan waa buni saaxiibkay barashoeda adiga fikrad gooni ayaad wadataa midaad ku fikiraysa aniga midaan ku fikiraaye gabadhaadana mid ayay ku fikiraysa mid kasii fiicanaaba nooga soo baxda anaga meesha gabadhaydi aniga waad og tahay jilaa hore inaan ahay marka wax kastana anigaaba xalinaayaba u fiirsa sidaan u jilaayo wax kastaba jecelkaaga u sheego waa ku jeclaya ma aha qof inay ka tagto qof kale u tegaysa naagta noocaasoo kale ma aha middeeda kale haddaan arrintan u sheego saaxiibtinimadeeda waana haddaan hooyadeeda ballanka qaada ballanta waa inaan uufiya waa ku dildilaya xafladeeda waxa ka adiga fiir sifiican wari maxaa waaye xafladan waxa ka dhacay maxaa isku dagaalaysaan ii sheega maxaa dhacayna nimanka maalina yaa kale ani abu aniga naftirkayga anaa usoo dhiibi kuwabacow biskoolada meesha ujeedisa maya dhanka kale ujeeda wariya kaali baarti maa u nimid annaga mise bistoola hub in lagu gada meeshaana u nimid soo dhiga maya qabay ma lagu dhinaa tariisha dhulka iska dhig bistoolada hubka dhigisana samayno ujeeda inta soo dhiga ee wax daran maxaa gacanta ku qarinaysaa soo bixi gacanta kalena soo bixi surwaalkan ku jirana soo bixi jaabka jaabka soo bixi inta soo dhig hubkurkiisa ka soo bax baqaar hubkaad u malaysaa waa laisku ilaaliyaa si umali uhaysnaay aniga waa gacan galay xafladaydii oona wada qoriyay noqotay intay ka baxaani marka habi hoogtuga gabadheedu waa soo socota arag ayehe baqaarka hala soo dhawaadaniga waan ka hela xafladan galax meeshaan isku celiyo horta xogaamaay duri ahabi soomiya ayay ii sheegtay masar inaad garab ku siisa adiga markaad joogteen waa runta laakiin waa isku leenahay war aniga meeshaas waan joogi lahaa mogtahay laakiin mid stupid anoo alboorka jooga ayaan isku dhacnay tikidkan oo kale bedel ma waa maxay stupidintan waa caadi wiilkayga ubax waa inoo laguma fadhiisto eedo
aniga martida hoos ayaan soo dhaweynaa. Hay hay hay. Ok salaame. Ha saas waa. Wiilkeega aniga waxaan garab inta kaga soo doontay. Abbo. Inta gabadheeda laga aroosay oo kaliya. Marka waa idin baryaaya. Xabadan iyo xanaaqan iga daaya. Ebray. Hadowti sidaa rabtiin oo rida. Ayuu hadda baryaa wiilkeega. Faarabuuta dadka dadu amaan si waa maqliwis. Ila miraay tu kujibis mujeedido. Isbarsay barasho wanaagsan. Barasho wanaagsan. Yeah. Okay. That's why I'm good at it. Kaftan. Oo nali marwayn. Yeah. Waxay rigraal naqda. Soomiya, waxay xaqiiqo ma. Waxa ma buuxna isku. Aniga ma isan marka ruuxaan u maaday. Soomiya hoode inaan la kulmo bal saado. Waxaan rabaa. Soomiya inaan dhaco. Ha. Soomiya. Ina iskursan diyaar mu tahay? Yaa. Ijaabeen oo fariin. Ha. Eh! Way ogolaatay. Bas waa ka saaxiibkiiga saano maanta ku khasaare waa u dhamaatay. Naga tag dhe. Anti aluuligay mu khasaarin bay. Sirtaadi. Daga in dollar ma adigaan ku heystaa war naga tag naga tag at naftir war rutba lagu yiri iya abo lucky halkaaga kale abo kak lagu wada soo bax dada lagu geeyo ado kaksana lagu baraa soo bax abo soo joog soo joog niki lagu hayso buu wala gala ee wiji fiix danta abo ki kale soo soo faru soo khaaj wijiga soo joog ada laga way nagat kinki yirunka kama ahay laftirkiis way ah aswaa wak asaga way gabadheeda ha ku taag farta yaa abaga weyna abaga weyna halaga duceysta ka duceysta kulligi ku taag farta farta waa taagantay ah ka duceysta maxay sugeysan daqsi ka duceysta ino duceey ino duceey baba ino duceey ino duceey farta maxay kitibna musafarta iyo kuwada san maxay farta ah ma farta qoray jirta ada qaldan tafiri qoray yaa maana wuxuu ka wada kulligeen xaranay waa la midaysan yahay ka wada maamadana wax walba ay qabanayso duq inaad duceysato ee waa okay inaad duceysato baa gaar ah gurkeena gormo dhici kara no weydi wiilkay arinta gurku maad weydiisay arinta gurku sayn weydiina waa guri waa sheeg waa kasa iya saddex farood oo taaga mujaddido waxa la mid tahay macnaheedu 13 beri ka badan oo dhacay gurka ha hadda anigu joogna ma keen kale nabaad aan madiska yeelay abaa iyo xawaajka maxaa lagu noo bixsan ha suuqa waxaan dhaasaco sheekada ma keen tawriyo hooyo anigu isgaad gaad ya anaga 13 maalmo shaqal leh ma aanina waxa suuq dhici karmaa adle ma ku tabsuuceena arnaa musa arintana dan la sameeyeen sana lagu aamina dabalama iska dhaaf 13 maalmo in kan hadda 13 maalmo 10 iyo 3 had ka dhigtay sawir anigu ma ilmaha ma haynina marka ilmaha ilmiin la abta abta midna anaga ma haynina waxa le bad wal suuqta suuq la arsa kafeena caawa labas aan doorsi aan cuno afarkan aan quraacdo marka dadkan labas saac ay soo daahay safa safa meeshan quraacna masoowadaan waa maxay dadkan maxay ta soo keenay afrisahooy keenay digi maxaanu fiirusa ha diga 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 saar mi diga tartiib diga ha tartiib inta mara ya kana pyare subbe kan adoogay soo agyabe qadar ma aanu heystay wala yaa ها ها صحوة كلم حامد خضار انت نفيري سبايد سبايد وكلية اوي جحنكي اوي حدي فيري ويتي قاقا ايه سبايد واق مروبا سبايد انو سمي لسا وامع سبايد معنا قصم هبي هبي مدي ها ها هوي مدي ها ها حاجر مدي ها واتن واتن مدي ها وينا قبصو ها قبصو ها ويلتك اني روت لي مرسل ومتا مدي ها وين محاوي ما يدتك التاجرين من دي وين سو برود كمر صدا ماشا ها اه ما سنك بس قوض مقلتي واحنا او قبلنا سير نكو جرو ساسو ام كست ادي نو حاجه لم تجعل يد سمي سنت شكل جعلك فيلينك ديف داس ما يكنت شاروقا يا استدي استدي ولا هي ما بحاجه كنتيها اوكي اي تو وكبر يا نكان شقد كسر نكان ادي بولس قدي لحتا مركنو ما مره هري عيال عزله
ماشي قيانك صوت هاي وليور ليحو ما هي ارتاق انت ما ترتيب ساس هذا يين معنا انا ما انتين واحد راشين كمان توكر نوضع هني لكن بره دي اللي قارو وحلو قصة مينا تيع انا اللي قدر محل ايشيك كونفرنسي ها كونفرنسي المامي اوكي كاسا لو سمينا واو اهد بي اقرح بنتا ماشان اهي بابا عادي ماهن اوكي هلا هوتيل كان ساوين هو اذا ما اسكله ها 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 الله اروح بغنى ايقى قرنى ساجرته ها ها هي اوكي سينا حتى ويلاده هي صبح اسو عيارينا امي نكين انا ما اخلص الى عيار صبح يا باي ايكي خرون ما عنده باش هذي عنده بالك هاد لوس هذي الفقي هو سيس مركين استاين انك صعد انك جيب كيسو يحكو جيرو ان ابارا بلدا اللي يقوسي شحاتك بلدا اسمي الحن ان لو بحشاهد ايه فيري دادك سوتي وحلي مرتد نو اماتي ليلو البيت ديلان هرايانو كسينا دادا دين عامك هاجرتو هاي هرتي من جرتو مايا هي انت باي كاني كاجرتا ان سومر واجيدا بلا شيء وشيكي بني محاول لكن اديقا وحد دي جرت عيارت ما اقانا انا عيار واق قانا سفر انا واق قانا والهير وحان قارب قانا كزينوك مركنو مداحة جوبت انا قنا دهان بني وكبرينا ها عيار محايا لك وانكو قول اسجل مرربو ساسمية قطارة تهيبه اي ديات بيري ميل موسك ما ادنا هو يدا ميل موسك مسمين ما ايشك وطير كان سيدان وين يا كوشك ايشك يا مليه kaxin hal araba si asku caafimaado hortiisa joogaysa walaalka fadhiisan ku dhay hortiisa fadhi ee kale hadii uu aragtay ku caafimaado beel way fadhiis agtiisa saaxib sanbaran dad wax istaam mar hore uu sheegayse agtaada kama kicleen dib malaha mar dhaw waa ka soo kaysa kursigaan adiga waa balantaas anigana ugu balan kursigaan markaan ku qoco adigina ku fariisinaa abuu ani waa baxay masakiintan baa soo soo xeebiya inta australia ku nool dhan ha براو عليك ساسان كاربا وحوه ولو دعينا كينج سفي عنا لو سو دعيه ارد
لا تدري لي ديب لا انا وابحنا مساكين ده هي يا صاحبك لك ما حتى وجهي زمرقته كم وقت فرحت دم انا اخترك وحيري نكان هوشان مرقته ما بايسو ام ها هاي ما كي شيغ انا اوفناي انا كو شيغ دد كان ماركلا نك لا بليس بلانك قاده الا حتى بلانتي ما اوفن جيسس نخدي ما هاك بلانتك قاده كلاب مو كني كنان ماي وحاوا قالو كلا بلي ماركينو او حتى كون كان بلانك خان جيس اسنا خنا قالو داس ماركينو قالو كلا ام عالتكو ان لغا قبتو لو باهني ماركاني كان ماشي ما تيجي كرو حالتي سنه سان واي بلانت دي اسيغ اوفين واي مالك اوفيسان صاحب بلانتو اوفيا تحسدا واتكب حسد ما انت سيده دوك لعيتو هذا الشيء فيري ديجستا ماشي ماركا تكتن ما عرفتي عربت هججبن او ديبا لبس ما فهمت لعقتنا نكست غرغيسو غي لعق ها مساكين مين تمعنا وحال الربا سوا كين انو دخسر استال الربا سير تلاليكا ماشي عطوهم الاسن كتر ماشي وريا ملك وقارك كلام مركلة صاد وريا اللينا كتر ماشي We are a family of seven people One more is to come ورا قضي قانا محيو ليه لعاك تسوال ما سينين ما هالك اسكي قتر وريا عطاك وريا قضي السوق أتأفضو ذاني ندولي نين كان وحس كويري أنا قد دكان كان تضو خفوت أيك وكافي نين لكن حتى تضو ذاين هدين باهنا كوارا محاقي ياستين ساسس ليه يا مسكينك If you can calculate the exact amount, we will accept it without even counting it. Taas ba di hisab ta kudar sano. Ina una haris sano waaye. خشخشات دي لك ولو انتي تكول عاس اوكي لا قمر ماشي اوكي واحد بوقي اي واحد دقال تعركتو ايه دي كاركي واكنا الى السوحة دي المقرات تليفون كي You are like God to me God to me ان فيري ايه فيرا نوعي سيشك ونوع ما ماي ماي قال يا شغال مشان كاك دي قادي شغالة بيرتا يا تاهي فيرا انا نوعي اسم شي كرتت عدي وابا خطن دا شغال وانا كسار ويل كيك انا وقتوغا اي ديسو نكا وكا ويا يا قابا عمل واي كن هبيغو كلمان او هو عملو قادين كن بس اسك ديغو اسا شغالة اسا نحناي غاي والياب انك شغالة وقورا وقتوغا يا شغالة هو جعلو هاي انت كيف فكر هسه هبيني مالن ناقله ما كفكري والارض هوصل ما قبستك ما ماشي ماكو فريسي ايشك مسخفتها جعلت ايان ماشي ايات ماشي ماكو سقيسا سعنا هذيك ارض وحي لقود الدان محفر ذا هو كتوقع بحنا لكن مسكين كان ما حد قربتها حناقة وامحي اد مساكين كان كو حناقي سيد سكده بابا اللي يا بنا كيش قالا او بيرا ما يقان اوح نوعيس مشاكره كان واكد جعينه ما لبو ميسان اولو فديا انا هور اخبارات انا لسعودان ربا قولي انا وقول نوع مرت انا ميسان ما بسي جوي كرو انا هو ايدنك يا بنا صوروا ميسان لك يا نماتين نكا هوش وخبا جير ما خبطان حتى تاتاق انتين الو باي كون انا ايتشتن مر لهم عاف ماذا انا قاق انسا اقول لهم وحاجرو هل ارينو سمي ربكينك محوال فاتريش نكا اصيق وشاق انجري قبل ديسا كحانون سوحون ربين لو داوي اي واكنا شاكري هندي على الجلاء انو بلاوين واكنا كين كانت تقرر محسر ومكسي قبلت انسو افضوب كتبنا ترتيب انسو داوي اذك محبا شاكنا انو دين انسو افضوب انو شادق صدا فيري ارض ارض قال ادعون في الدينة قال هوي انت ماب قبلت ان قلوة ما اتري من الله ها عمولوة قبلت اوكي مت سمايه سو افضوب
دكتور جي هلا داوي انا كاله بطاس ما بكو خاطر مع حاجه يا كاله انا ما انا واحد كلام اتقانا اما اسحان سمين كرتا قضيه حرج ياسين ماني قد اسمع حرج ياسين قبر مسكين اوا ولا قد عيستا وحا معقوله بدرون انه كوكو دعاء قال له ايه تير فرعون النحي فرعون النحي او قولي فرعون وانو نروح زيسانة دين مجدد ها دولة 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 ايه دعو عيستا مركا قبل سو افضوة قبل ان دولة ما اندي هذك قارشي لين ولا دابين كرا اسفوخ مو شوي محاكو موالنت هذك محاكو هل يوزا انه انجليز كسفعنا وخانا لكن اسفوخ مو شوي حوي جروب كي نوي ميا اوكي اكسكيوز مي دكتور ايه دقية شباري هي aniga ari wa ko akana mo oktahay ana ha hoyre intention diman kor waxa igu dhahre maalin maalma kamide ari wat fiicna neesha aluba aniga waxa laga yaaba inaan tinto marka sidaas daraadeed hoyre waxa igu dhaceysa inu qofii imaana oo idaweena asaga na aluwe ya adin waxa ogaar qofkaas ina ariga tahay madam adiga ay imaateen ani waan ku mahadcelinaya adiga adiga hadii aad i daaweysidna xeer barana helaysaan ogtahay anigana weligay waan ku xasuusnaan doonaa mana ku hilmaamayo basigna adi kale waa u haya oytina ehesa isu qusto yarya saxmohon halkayga adeer carwadan weyn aad u jeedaan لبس كدرك اندي اعتوى لك هلا وحنا ابايا وان دعي وان دعي ها هوي مايا انا قلت عارف بقولك ما بدلي كرو ماي ماشا صحيح انا قفت انس قرسل انسو ما وإلى الصعطة هدا ينقع عمتكو هيا كورن هوي ها شو قول هديك شي شعلة وانا قدوي مانا هيا صادق سيا ها هوي ويلكيك ابا عروسكو ديدنا يا انا كسو قاب قلنا تاس معقول مان هوي قولكي وقسم وانا كسو خب كسن سوى هويو والدين تدياتين وانا ما دا وقسم باي سام يا حبو دعا حان كوغا ماشي انا اسلقي غذي ما سما كو حرموغي كمان انجلي جلدي كرو ثانية اه افتار مدن الاحسن كورة ايوكا تبيس انا وانفي عانا هاي اذيك سيدة تاينة انا وانفي عانا هاي اوي درابل سومي اماركيسي هروسي سعو اركيسا واستقالا نو اسكمت قبرتي اركان هوشو دي اللو بيان اوكو فرح سنة هاي اسبدال كاغا مهسن ان اذيكو محبا اي شيء اياتسك صوب حدي محالي عنا هايا أنا قد بايا إيهستة هايو قبل ديد قبل ديد ميا ها ميسا جروا أي قبل ديد شان سنة شان سنة إيه جرتا ها واكا سواسي بحينا أنا صبح قبل ديد هاي أذي أذير بنت محاو شاكت شان سنة مجر ليح سنة جرا هايو هم سنة هم صادية كورن كان بل هل سنه كدي ما كعنق دشل مو قدي سيدو هذا ما هو قدي سلاف يا اخي انا اسكر ابو يا انت انا كو جو بومبلا ركا حشودو هوس فيري اسكو حشو كم دار ما هاني سو سو دار في انا كنت ساي هاي وحال ربا اروس قدر هندي انا كشت استغفر يا بلاد ما راح يا سونيا كسونيا صبح ما يشغل الهوت Thank you.
نوعينا ما بيل بحام تاني هذا كي يسمغل تاني هذا كي يسمغل هاي حقوقنا هاي قبلي دواي قبلي دواي قبلي كهلة ما قائل ما تدي أقوم كديكتي ما كو حساب 800 سامو كل من العيش igarkay an maxaa iga dhaca fiyoor leeb gadaabe ya fiyooran gada macnaheedu waxa taa aniga meeshan sida u sharaxo fiyoorayaasha ugu sharax mujeedido fiyoor mu aqo markaad caad waay iska waraabi okay idin galta qanaadi fiyoorayaash maxallo kisi way seeway fiyoor leeb laga ganacsada ya kam xaqsa amal us bahri aad ma shaqtak saa ya qafiri ha لا ساكو حيد الله يحبي قاوي ابع بترك واي واي كم واي كم واي كرا ها نعم اي يلو دي قوحان فير انت جرتين مال ما جرتين تاني تلافك ايك سمحو قفا ويسي سوك سايل انت وسارنا اخو شي طول نسكورا ساندل ما يقدر سنيت محان باش انت يا ديشي اذي قوان كوا ساكو دندت كان اكوي يا واحد خلو نص مينا كارارك او عروس كان سوس مينا انفيتيشن معنا حساس مينا صار انت دي جينا محان داعي فيري هارك مركل سمينا يا هو تايشه انا ما دام محرر قفت على قرب سيسه ها البروبلم تعال اجرا املها اذو ناكت كوي جعشا كوي ربطا انا وحن كو شيغايا قفت على سياديغا ان اذا اسكو قلمن ما نسكو نوريسين ما نسكو نوريسين حكا ودا انا لي حريريا الله قفت على قعن يريغا ورا فيريا انا غاتون كاسي تغايا اديك مركارتينا بحد قفت على سلي ودو حكا ودا هوي فيري يا قصر لسان هذه ايش هيك محق قصر لسان هذا النو ايه قصر قصر لي ها نولا شعصب صدوي نولا شعصب صدوي جعل كيغا سحسوست ما انت واكناي انو جعل اسك جلايو ما انتي لدا اسموك فوش شقي انترنت كاس جعل كيغا ما انت اسان واي انترنت لا اللي لسكو خيانا او خيانا كل سنة اسأهاي قالو انا اقارت جعل كيغا واي خوي جعلو خو عبتانك اسك عبا حدي
جولي سوميا يا ابي هذه سنه اسكجعلي لكن انا ما هو اوغا وين ايش يقبل ور ادين كدان عندها اياد كحرنتين انا سوميا عندها ديان كاقرستي انا سحدا فوجعش يا حبي هاي جوني وحنا انا كويتي اها جولي وحن كويتي ها مدي ذاك السوميا عدي هبي جعشاي باع عن حواروسوسا هو صعي اوكي ادنى كان ها اسموك فوش جروب ننجي الالي مقارسو ببريدك ايضا حتى ما اوغا انا جعشاي ايضا ما اوغا سيكو اوغا ويس انا او حالي ابن هاي وي او مسيري سامرك اي عرقتو وحاسنا جعلو كلي هاي الغوت الماما مركا هدان جعلو غوت المامين ايش ما حانك لو كنت المهم كرنا عنك وضعها فجعيل خاص ورياضي قلاسك فارق واي نفتن كسا سبويا وحان بلنكو قاضي سونيا يهبي أسهلين إن أنا خمرع علين تن سوميا وابك سنية لكن أهبي إيد إنس جعليها ما هو إيشيك اسمو قيانا لواي هذا جعليه ما شيكي وودي منو يا ألو باي مسكينك وحو أسكد بالناي او اروس كانو دن او ديارناي قباقابدي سن او جيري دوقدا ايو قنعناي الو باي واكا صوتك يا صوتك اوتك اوكي اوكي لكن مسكينك مخي كوغ تالاه هدي او تن هلي وايو وليغيس دم ما اروسايو دف هورتكو دف باشا وحا فينا لهد ان تحبي وحل قبطان قرب سيسان صحيح وانا ادك انا كو تاغ موقتاه عبدي الى لحظة تطب ساعه وسوجيتا سبحين لما ساعدت على اوهرس ور انا حالي 6 ساعه واسع انا دافع حاله جرجيكا فدسو كو اركاي اني انا كو اركين ما ايمليسي هي السوميا لكن خوفك حل فريس اين ايشك بعد ما ايميا الله هبيك يا ابي واي كاس دوم و موقت عبدي دم لا جيفتو صاخ اسقاد قاد يدوم ليله ودا مركا كاس مركنو ها وا امانا سوجيدو لو بيس بس ساكي سوميا مجيدي محامل حذين محانتي ادين سوميا لا لا ادين موالان تاني سوميا ما حقانو كلاقة سورة دي هي ورسوميا داربتو هبي حق دي سكرة دي يا ابو ها قبل ده ها ساسمي حق لي لقي لامي مرعب تابسي عبادي انيو مرعب يا كال ابو نو انا هرت سيدة ابو فيو ريالك انا مكال اقانو لكن انا مقعي اوكال بحصة دي مقتاي مقعي دا اوكال بحسينة لابدا سمجيدة او سودو مدنو حو بحي سوميا مدنا حق بي هبي جوست و اسكو في عيني وقت على مو جوست اسكو كاس كيس كثير من جتا بني الله جو جبي حتى مخشباي اخلا له بركه بلا دون وقت قال هي هي بار سيره هو ان كو شيغو مره واحنا كادغس ده اوكي باي ادغيسو dad kan inta joog oo shaqalaha dhan waa ku tashteen muhiirban adi isoonya jeelkiina in ay cadawtinimo bedelaan oo ay qarbudaan ay rabaan marka ka yeeli ma fahantay hoy adig saanan waxa ugu soo cabteena tabarta ma waahane yaan la leesana ya awla okay la keen way jiray jiridi samar ugu noqotay inuu caafimaadaan u rajaynaya war haddii walaalka uu fiicnaanay ana oge adig ma shay isurnaanine soo sac waqtiga ay soo raac dalayro war khamaan doonaan aan sheego habarta ma ku guray يا قوي فيري بر فيري ما كوكار لكن غلط كذا اسكلا هاي ما هذا اسكلا يا ما هذا اسكلا غلط انا له هذيك اسكلا واو وان كيلا لي شوغان هاي شو بل هنا قبت يا قمارتي مكاش هذه أليسو كميلين إي باشا لانكو لا راحيسو يا خيدي محاكو قدعي مالمان هبي ما تيد بي بارون تادا مالمان هبي ما إيه أنا مقعي وابني هبي دا أهلا وافرح سنة لدى أديقا هبي حاكيز مكاجوكت أديقا مرور بوافرح سنة تاي سوما محاكو هاد ليسان هذي ها لو ذينا إياس كسرنا هبين كينا سخلا دحي هبي يا تشكي سنيسا مرور بوح هبي حكيس إياد جوكتا محادا عيصوب ميشي كرتا يا أذيك موحي كله تاني هبينا وحنا قد حيان
ها ما حد عي مرول بحق يسأل جوكته مرول بو هبي هذا جوكته واي محقود يعني مش هيكرته هبي حقك محقيرت هلا دقي أنا ما يجي شك سينه ما يجي شك سي إيشا غنيكا ها وان كشكي أنا أنت عن كتب أمدول خالن كرو سومي أو كبريا رمت إيشا كحد بو هلا دفيريا أنا مرتن بوحنا دقيلة ما تدني وأقرفها أنا وكلنا معنا هيك مرتن بحدا إيش كنت يا هاي بني صاحبك ملاقي مكفكنا حقول على واحد ناقص انت قفورك محل تاجينا اديك سو شغال متيت حد كا وكو اكو ايان كل ياي دتك قادنا افك هل سو جلن غلط يا سمس وقد قلدمت من اربع شهور كم وضو لكن صوميا غلط وين ايتك قش اديك ورهده ما لا سوعتها سومي إني حداف كوج عشاء محاوة حسمين اسمك إيه أمس يوم كده وركها مرة وما فهمت إيه جيسو أمس أدله ميا سومي هذا كقصصي أمس ما أدله دتك كم كيستياش مك في رسالة ولا قصلا محلو أمس نواي سومي في حد ما جعل ميا هذيك هذيك واحد ربطي ده حسابي وحماية تهاي ده كي يقدر شقينا وديجي قاعد تايده دقنا تايده وحرت ده لكن وحن كل شيء سوميا بقول كيف هالقف أي نوع عدو كل جهلا لكن أديك بقول كيف بقول ولا هالقف أديك وكله تاع أديك واحد ربط ده وعين كرتا دقنا إديك كرتا دبارة إديك كرتا لغة إنجليزية كابري اسمها استبدها استبدها تاع وايديك كرتا لكن أنا سيد هذا ما جعلي لا وقف واسجعل وكله فوق وهذا نكره حنا أقصد انا في رصد وحنجعل انا اسكت صدوي صدق لكن لكن ايه صدقه محاوسان محاو كل فكين اروسكينا لو بريك هاري لو بريك بعد مرة تنجعل كنا اسوري ستان فيري كان قعنت قيري كان صوميا قعنت صديق قعن بس مالي حفظك حفظك اسكت سارة شفت اسقريه هبو اسيها سانا رواسان برافو سانا جعل لغيره وحاعد في التوصل مركع وضع وانكرتان safifilms.com पता है दिल पे नहीं कोई जोर
دو اسكيل عليه جيكي جام ولا قدرين هاو اذن داي فر اذن بدلا فر فر ها كلاتش عمرك الله يسوكوس دمبي بدر نسقلي لكن نكان ويلقي سدمبي ما قلي
فرحت اسكو دميست انا اكوك اي سونيا نكان سينغ وا كينغ ما ويليغي سدد كينو كفرحي او جعلي هي اهي ددكو دنا انيغا يو يجعلا سيده هويدي سو كلت ايو اي تخغري جرويل كيغا هل مالي اسغو باهن ايان اني راشين سي او كليا اسغن مخو يغو بدل ما تقن غبديده اصحان كانو دن ايو اي سمي ديبكيغا ايو دوشا سارتي وحانو دن وحو سمي اروسكاغا سيده كو دخي لاو غبديده هاتاني أروز كي كم دعايا ملقي يا بابني إنه أروز كي أنا جو قلا هذا نه أم حديدي سوميا أفضوب سكرا في ذات كان وحكس تيجو سميل هين أنا وارك صلا ولا بن أنا جا أذى جا يوم كجعل هاي سوميا أنا جا العقد هذا متجعلي أذيك يوم كوبا أنا هاي مفهنتي بريتو لنا قول كنا يا دعايا لكن مرك وعواتي بيزي عم أحيرك يا ذي هاي كل جين هونيت أروسكي بريكا سوقي بكشان هابي أذين وينات كسوق يبكشة لكن يا أخي يعني لقى نفط ويقول لي بي وحورة بقرار ويل كلا جعل إن أو قرصة دو أنا ورا ما إنه وعلى استكبر أب أنا تسكسحه فير نمك على السعدو وحي إيوه ذا قطر هبي يا اصحاب رسعت مكنه اول ولدي لهم كل ابره لك دقه ابر ايغر كذا صدن سنه ديبو هاي اكبرني اي اسغنا لوتي سغالو جرابه صدن محاوي هل سنه على وشك مكجرنا ولع ميغو دلنا هذه مغلقة إنها ضعيفين وأذن سفع إنه مغلق. تاس تتكدن تتكدن أي أملايا إن أنا وحب أركن وحبنا لكن مسكح ذي أيام كوتاني سفع أنا يا مغلا. فإذا إيشك مسكح ذا مسكح ذا أيام شقيسه. مهم إذا أنك هذا الموضوع. هبي قل لي صوت دمك تسمع. مرهور أيو على وجهي جب أهاني كاس. دورجر دورجر سكتي. سوى يجيب الثاني أبي يجيبنا يا جعشاي أنا جينا كرسي جاي عن جعله إيه وهاي هاي بريدوا لا يانو بلنا أوكي قبضوا قرب ليتو برا دبلو جيك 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 أبو نيكا كلها إن عمالة تايا دمك شكلنا كلها يا خلو باي دكان باتايا دكان وحور بهر مر أيا هر مر أيا لسه مي
دبا فيسبوك كخربت عنك لكن دبك نونول بانك لكن عنك وديها سس عدكاك ومخلين إيشك إلا تنفهميني هذيك عدكيس أنا مقلعي بلوتوس باقي حيران عدكيس أدن إنا أركو إنا مقلعي يعني أقول طلق علي هاي عنك علمي أهان أيان كيت كان أكشتي وحان ربا أوكي يا لدور بين إنا إيدا لبتو خوفك إيقان إرهرتي دي سو إستاجية إيه هي نينك سدو إرسو إرستاجو أنت لي مسي دينا يسان هذا كان أمك لا يؤركي أيان أساقنا أمك لا يؤركي ساحب كي غرانجيلا مروب تأني أهيست درت هذا ما تقمرو قدر كي سايشي وحل ربعين أتمشان إمادو وأطفر حدا نغرقي بغادات سيكان نغطي ساحب هذا هالكاس إمادو أنا ميسكف هذا مي أنا مني جيب سناني سوا مي دمير قسم أركنا عدي خفتاس لغترة سحب كينا هبوا ولا ما هي نيدس كلمة لا عاوي هي علاقتي سنتورتي ملا بي محاواي إيبي أنا في المانت وحنكو أركي جرمة خانا أطوه راي أترشدو أسلو بحسناي مركا أنا شاكدا وحاقي لأكتها ديرتان من أن بركة لين مركا أنا وحاقي رون هبي إيقين أسلو بحسدان يس زيو نكا وحفي عمسو بنوي نكا نكستر إيم أركنا مكفهمي تيسا نكا انس اروز تاس جسن ممو اها نكا جان سر للو لسوكو يامكو هورتا فيري جسن ممو اها ني داي واقاس بدروني موجيدا جانجستر كوين موجيدا شينيس يالكي شام شوتر كسوعي هاو افيري فاربوتو ولي هلا كين المية سندول حد كو دانا ايش يا ويلي بي الا عوض ماركينو نكا والا افها والا كالتورة اسنو والا عنا انا هتبو شيبو يا بحاسكو ninka maalin cadee in la cunayaan ku tusa ninkaas dad shaama shooters dalbadi haday imaahayaan gabal gabal allo googoha hilibkiisa aan koray kacab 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 ala siya babu tiruna dadawdan wareeg aniga marbo waxa yareene hal wareeg ee tigdigisa waaye hindeed kale meesha tahbad ee fool ee ka dhacan aroos kuma joojin kartid marhaba wade ma fahantay marhaba hadda waxaad jooj marhaba ana bad jooj raw igarkayga seerabta adiga arintan ani mu ubo sabab sabab ah waa lugu dilina baaday dad aan la dalbada shaama shooter wataan ay ah waa kuwaas ay taqo dorad gaday wiiba gangis kala meeshan maxay qabanayaan habaajir wiiba kala dad kala ay soo wateen arintan waa inaan wax ka qabanno wiiba sidoo kale qasiya badan way qabeysin maskaxda ku qabta waxa jafinaya ala ka cabsaniina adinka aniga soo ma joogo way adiga waa nuureysa waa u dhashay ba sidoo soo jeedo kala aad qurux badan tahay sheekada ma ka heshaa adiga aad iyo aad naga facebook wuliba nimanka dharka mad madow wato aniga aad baan u jeclahay bye happy wa u jeeda aniga inaan khariji waa aad kala arinta dabka saasay bay ya akhi adiga hadda aan dili kara hadda ma gano gabadha ii kaxay meel kale ayaan ku gursanaa ma fahantay aniga maraw gurka aan iga baaqdo okay it ain't a problem I'm going to go to the house. maanta adiga guurkaagu waaye mana faraxsanad gabadhayda maxaanu faraxsanaan waaye buni asagoo wax walba ogaaday ayuu haddana guurkayga diyaar u yahay teeda kale hooyadiis iyo aabbiis xataa way ka soo qayb galeen arooska guurkan hadduu dhici waayo talo asaga maxaa u dambayn doonana iga aamus gabadhayda waxyaabaas camal aniga ha igula hadlin halo rangila waa ku salaami waan kaa qaaday adiga ilaa saakoon taleefanad ii soo diray waxaan ilaahay waxaan kuu sheegiraa waxaan kuu sheegiraa waxna ma ii sheegaysan ma waa la rabtaa adiga habi kan ana isfahmaysiine waqtuga iga qaba kan igalaan hadal arya halkan halkan gabartaadii oo jecel yahay mana sheegan karo
asa istabjihaya ka waraga iidana taleefankii way ugu dambisay warkayga ma dhuuxin day arxagaan tagaahe arxagu fiirsanaysin hoos u sii daaya daayde igaraala noqo saaxiibkayga adiga waxaa lagu wadaa halkii loo badnaa meeshaan igu dhifa xabadta walaalow igaraali noqo aniga awooda kugu dila marihi walaalka ayaa igu saad kaa diray jk ayaa aniga kaa soo adeejiyey igaraali noqo walaal hooy saaxiibkeen wejigiis ma fiiriso halka murka muuqato nin iyo naagtiisa ayaa tihiin idinka hoy adiga arooska maahna inta naga soo gashay ruux oran ha ahaaday lacagtaada qaada iska dhex arooska waa dhacay bays waaya haya daneer daneer waxa aad si toosa markaa uga daawan kartaan safifilms.com abuu raallahow adiga raalli noqo ma rabin saan aniga soomiya adiga dartaada wax aanan u samayna ma jiro ayaa laakiin calafka uu qoran yahay adiga calafkaagu wuxuu ahaa happiness gurstan oo keliya duubka dhigan duubkana asiga ayaan ku wareejinaa duub waa wataa waa wataa koo kale ma ugu diray moota waylo abo hambalyaan ku dhahaa arooskan aroos kheyr leh alla ka dhig waa ku duceey
سامي سامي قال هذي فهمين أنا سامي كود المعنى يا كأديك مالك استوحبات قصيصة كتب سامي كود المعنى ما واحد القصة معناها أنا كنت بدينا ما هم بقى أنت تروح قصينا هذا الحب أقول حنا قوم كبريا أبكى مثلا أنا قال نبكى مرة لكن ما سامي وح لا بعنا عيات سامي سامي ما واقو بريا وح لا بعنا سامي سامي إيه واقع أقولاتي وأقولاتي إيه وحوى يا أنت أقولاتي سوى لا رب ما بيجعشة أنا كادر أنا كادر أنا كادر يا يا هاي جيكي محاوي فيلن كان محاوي ده محاوي ده محاوي أنت أب نوش هاي أنا كينج من أخو كري برمو ولا أنت هذيك أوكي يا طن إن سي أنفي عواي تربنا عند أكو سهرتي سين هذا وجاي قال أمواركو كينج من أخيس أبوالي نفترك يا ولكني منالت مسوك علي سيرت نحا بدا ولكا هدي اتخف اتكسو الدربان كرتت عليك ما تعبت كل فتت ما هدود اتكسو الدربان جيكي ها يرانك سواحو البقية انسو سميانيكا بس طول تحتا انا ايا قعنت كساري لكن عليك هبي وات فاهمي ويس وانا جيسا تتكو دا وي فاهمين لكن أنا قلبي قد لا حياتك تاعي هبي وناقي سوات فهم ويس إيه كرسي كان ربا عنيك أنا كتيلا ميتيلا ذا الله كرسي كان عنيك إن ده الآن يقولي ده الآن يقولي هل أصلا كرسي كان أطول خاذة ما الول بعنيك من جنون العمل مسوعي من عمل عمل مسوعي ده ده هاي ما حد يقول سنن ده كرسي كترتي سواء ما أنت أديك كرسي كان مفديس هاي كرسي ما ده قال ليس أما واحد قال تهر ولا لك بستولو كسر تكت كرسي ترتي سمعناها استاذ كينج كله قال لي دور ما لا سعت الدبال لماذا هذا كينج الوحان النقطة قف كما أنت قف مسكين قرب سيو دي جيسة لبعد الصوت هذا دا عن ما هدي كل عيسو قف كس إيا كينج لدي كان ما هاري قاب دران وقلته ما لا غيابا كينج ما تكون لغتت ورحيل إسوالة يا كل إيا لهاي دبال لماذا تكون سعتت انت اسكت نفس ما لا سعت هذا حبتها أن أكون سعتت ورالك هو يدا أبا هدين مغلان قلبي وضوح النقطة كينغ هدان نقطة تسمو واحد مليس إنا دعيليس والد كان إنكار تود أوكلي أياد هليسا أنا وحن كوني لأي ودلا حم كان ليحو ولان كان حبتا كتاك يسيس كتاب ولان كان هذا كورا نشي أبو سكو حشو أبو كالي دماتي نحبي سيا والقبدي هديني لكي في لالا هالا أوكي هلا ندير بين كنواتور الدمع كرسي نيتي دواك الساري إذن كالي حبي سيا أبو I love you I love you ولالكي بنجابي يعني أذينا ودن كينا كينا معنى هيك ها وآذينا وآذينا صوبة اسكامس أنا يمانتا نين كان هذا الكيس أيام وانيك يقنعي أصغوا عمالا أيو وحوكو هذا القيرة أبا سفي عمكو مخلوه محا يتري إيشاته ودن فيري دقولوا واي وحنا ما مغلو أنا يقنا درين كيس أيام إيسو جيتي I love you ما يتري أنا با I love you صوبة أبا صوبة I love you أنقو Yo, what up? This is Big Snoop Dogg. Represent that Punjabi. Hey, y'all, hit him with this. RDB, DPGC, Akshay, and Snoop D-O-double-G. Oh, yeah, sing is king. This is the thing. Do you know what I mean? Follow me. Listen to me for a second. Check it. Sing is the king. Check the record. Johnny. Zan, Maserati, Snoop, Digo Double G, the life of the party. Lay back, stay back, I'm in the Maybach. This ain't James Brown, but it's the big payback. Watch me zoom by, make it boom by. What up to all the ladies hanging out in Mumbai? Cheese, make dollars, East West Masala. Sing is the king, so you all have to follow. Bada, wada, wada. I'm trying to stack my bada. Wada, wada. I'm trying to stack my bada. Sing is king.
महाराजे भी कर दे सी मान रख दे सी पग उच्ची बन दे सी शान जो सिंगा ने कितिया कुर्बानियां ने और दुनिया ते छड़ गई निशानियां ने दुनिया ते बन गए सिंह बादशाह पर सब तो ऊंचा ओ सच्चा बादशाह King sitting on my throne all alone. Can you dig what I'm saying? Bring me some grapes over here, baby. Sing is king, and Snoop Eagle Double G is also the king. You dig what I mean? Diamonds on my fingers, diamonds on my toes. Yeah. Real cool, like.